السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ حسن سئیں پتہ نہیں کیڑھے پاسے غائب کیا، اس مستری نال لڳا رہ ڳئے۔ میں آکھے گھا وڈھا، لیکن گھا والے پاسے ہے کانا۔ تے مال اڄ نا بکھا کھڑے۔ تے گھا وڈھݨ والا ہے کوئی کانا، ایݙے کوئی وݨواݨاں دے وچ بندہ آیا ودے گھا پٹݨ۔ ایندا پتہ کرے رہے شاید یعنی کہ نال گھا کریندا ودے، او نہ ہووے واڑ وڈھی ونڄے۔ ایندا پتہ کرے نے بھئی کاکا خیال کر تے گھا کرے وݨواݨاں دے وچوں۔ اساں تاں اے پودے وݙے اوکھے لائے سے۔ انہاں دی سنبھال اتنی کرݨی پوندی ہے جیویں اولاد دی سنبھال بندہ کریندے تے جیویں وݨواݨاں دی سنبھال کریندے۔ ہک ٻوٹا وی وڈھیج ڳیا تاں فائدہ کائنی، ساݙا نقصان ہے۔ ملک آئے ہیں؟ خیر ہے، ٹھیک ہے میں؟ اللہ دا احسان، توں آپ دے حال سݨا۔ طبیعت صحت ٹھیک ہے؟ گھا کریندا پئیں؟ گھا کریندا وداں، گھا ہے کنا، گھا ہک دفعہ وہایا سے نا۔ اچھا۔ ٹھیک ہے نہیں؟ ہاں۔ ول دوبارہ اوندا ریچ کر تے ول دوبارہ اونکوں وہا رکھا تے ہری زمین وچ ہݨ پیا نکلدا ہے۔ چلو اللہ خیر کریسی، گھا تیرا فٹ تھی آسی، میرے وݨواݨاں دا خیال رکھیں۔ تے باقی آپ توں سمجھدار ہیں کیویں وݨواݨاں دی خدمت تھیندی ہے۔ نہیں، نہیں، میرا بھرا ٹینشن نہ گھن، میں تے صرف او وسا دے ٻوٹے پٹی آناں، باقی وݨواݨ کھڑائی آ۔ توں بس وسا دے ٻوٹے پٹی آ، یعنی کہ نا ݙاڈھم دے صاف کیتی آ، تے وݨواݨاں دا خیال کیتی آ میں۔ نہیں، نہیں، تندولے دے ٻوٹے ایویں سمجھ ہک دفعہ ݙیہاڑی خیر میں چاہنا صفائی کیتی آناں میں۔ با ایہو کم کر، باقی اللہ خیر کریسی، ہک لاگ کیتی آویں، کیوں کتھے ݙیکھیں ٻوٹا موٹا او نہ پٹی آویں۔ تے برابر دا جیویں ہے بھئی برابر دا گھا پٹے نا، او تاں نہ ہووے ول جتھے موٹا موٹا گھا ݙیکھیں او پٹی آویں تے چھوٹا چھوٹا چھوڑی نہ آویں نا ول ساکوں۔ نہیں، نہیں۔ اللہ خیر کریسی، مک ویسی ہے، توں پٹ گھا ہیں۔ چلو ٹھیک ہے۔ تے میں وینا او حسن سئیں اڄ جیڑھا نا مستری نال کماندا رہ ڳئے۔ طبیعت اوندی میکوں لڳدا ڈھلی ہے، گھا کائنی وڈھیا سی۔ گھا اونکوں وڈھوینا پئے۔ وڈھیجے تے میں وڈھوا ݙینا۔ نہ، نہ، تیݙی مہربانی، اللہ تیکوں خوش رکھے۔ توں گھا وڈھ تے میں جیڑھا نا وینا اڄ جیڑھا نا ویور سبزی گھدی کائنی سے۔ اڄ جیڑھا نا آپ نے یعنی کہ جیڑھی سبزی واہی سی، کوئی بھنڈیاں دے ٻوٹے کھڑے ہن، انہاں کوئی بھنڈیاں پٹے نے تے شام دا یعنی کہ سالن تاں بݨاؤں۔ تے او ݙیہدے ہیں بھئی بھنڈیاں لڳیاں پئین یا کائنی لڳیاں پئیاں۔ میکوں لڳدے کافی ݙینہہ پٹ ڳئے ہاسے، لیکن بھنڈیاں ہوسن۔ میں پاݨی لا رکھا ہے۔ حسن کوں تاں میں آکھے پٹ آ، حسن میاں آہدے بھئی گپے جگہ سنی ہے تلے گلی ہے۔ الحمدللہ بھنڈیاں تھیاں پئین، میکوں لڳدا ہے۔ ہاں، اے ݙے۔ ہاں، اے بھنڈیاں لڳیاں پئین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے بھنڈیاں لڳیاں پئین۔ اے اتھے کٹھیاں کیتیاں، اتے ول جیڑھا نا چیسوں۔ اے آ ڳئے۔ پیانا تاں ڳالھ اے ہے، ساݙے اپݨے واسطے تاں کنی تھیندی ہے، لیکن لیٹ ایہو کیتی رکھے نے، بس میکوں یاد کائنی آیا، نہ تاں پٹ ونڄوں ہا۔ اے بھنڈیاں پکیاں کھڑیاں ہن، چلو کوئی ڳالھ نہیں۔ او تلے تلے کیوں ڈھانیاں پئیاں وے کرماں آلیاں؟ مرچاں اچ گند واہ واہ تھیا پئے۔ اے آ ڳئیاں۔ حسن۔ فائنل تھی ڳئی، ہک کنی جوڳیاں بݨ ڳئیاں۔ تے ہݨ جیڑھا نا حسن دا پتہ کرینے، حسن کوں گھا وڈھوینے۔ تے ساݙے چینل کوں سبسکرائب یار کیتا کرو ویورو۔ میکوں لڳدے ساݙا ویڈیو ݙیہدے کائنی وے۔ یار میں تاں سارے دوستاں، بھیݨاں، بھراواں دے ساراں دی ویڈیو ݙیہدے ہیں، لیکن ساݙی ویڈیو کوئی ݙیہدا ہی کائنی۔ کیا ڳالھ ہے، کوئی ناراضگی ہے؟ کوئی غلطی تھی ڳئی ہے؟ کوئی غلطی دی کوئی ہے تاں ݙساؤ، تہاݙی مرضی دی ڳالھ ہے۔ اللہ خیر کریسی۔ ملک صاحب، والی میں ریکویسٹ کریندا پیاں، میݙے وݨواݨاں دا خاص خیال رکھیں۔ ہاں، جی، تیݙی مہربانی ہوسی۔ ہاں۔ میں ول بھنڈیاں ݙے نا، حسن سائیں دا پتہ کرینے۔ حسن سائیں پتہ نہیں کݙے غائب تھی ڳیا، مال گھا او پہلے والا پاتے سی، ول ٻیا گھا وڈھا کائنی سی۔ مستری نالوں ہݨ چھٹی کیتی سے، مستری کوں گھر پہنچایا سے۔ تے سبزی انہاں آکھے گھن کائنی آوے، میں آکھے سبزی دی سدھی پچھدے وے، یاد بھل ڳئے گھروں۔ میں آکھے اڄ جاݨے نا اتھاؤں تہاکوں بھنڈیاں پاٹ ݙینے۔ تے ہوندا یعنی کہ نا سالن بݨاؤ، گزارا کرو، اللہ خیر کریسی۔ میں ول انہاں بھنڈیاں نال ہی گزارا کرینے اڄ ول۔ اے وی الحمدللہ ٹھیک ہن۔ دروازہ بند تھیا پئے، دروازہ کھولو۔ کھلیندا ودا یار، گھا وڈھ یار۔ ایکوں پرا، ٻکری کوں پرا بھڄایا، حسن لبھ ڳیا۔ میں آکھیا آ نہیں ویندے۔ میں آکھیا آ گھا وڈھ یار، کہ نہیں کم مکا، یعنی کہ نا ول دھوں دھوں کوئی یعنی کہ نا سکون کروں۔ کݙوں پرا وڈھے؟ پروں وڈھے تھے۔ اچھا۔ بابا، تساں کݙے آندے پئے وے؟ ہیں؟ میݙے سوہݨے پتر کݙے بھڄے آندے وے؟ تساں گھر نہ ٻہو ہا؟ ہیں؟ کیا وجہ ہے؟ تساں کݙے آئے وے؟ میں مہندی لائی ہے تے۔ اوئے، مہندی لائی ہے میݙے پتر، صدقے تھیواں، بڑی سوہݨی مہندی لڳی کھڑی ہے، ہیں؟ بڑی پیاری مہندی لڳی، کیں لائی ہے؟ اے۔ ہاں۔ ایسا۔ اچھا، نہ نہیں ہے، ایہو کر، آنٹی لائی ہے، ہیں؟ آنٹی لائی ہے۔ اچھا، آنٹی لائی ہے۔ اچھا، چلو ٹھیک ہے، پچھاں تے ونڄو سائیڈ تے۔ او سوہݨا، کیا حال ہے؟ کݙے ڳیا وے؟ کم تے ڳیا وے۔ اے کتھے کریندا پیا حسن کم؟ اظہر ہوراں دے گھر۔ اچھا، او ٻئی ڳالھ سݨی وی، مامے ملتانوں اپݨا پیغام آیا پئے۔ مامے زوار شاہ صاحب دا۔ تے میں ہݨ کیا آکھاں اوکوں یار؟ ہیں؟ پیغام اے آئے پیا، آہدے ویڈیو جو بݨائی وے، ویڈیو بݨائی وے، نہ کوئی ڳالھ ہے، نہ کوئی بات بھئی، میں جو یعنی کہ نا، میں آکھے کیا کروں، یعنی کہ کیا ݙس، کیا توں کیہو جئی ویڈیو آکھݨا چاہنا ہے؟ تے میں آکھے کیا اساں ویڈیو دے وچ مجرا کروں، ڈانس کروں؟ ہیں، میں آکھے تیکوں یعنی کہ نا توں جو ڳالھ اے کرے نے۔ آکھے کوئی نہ، ول ڳالھ اے، تساں ڄاݨا نا ویڈیو کیویں بݨیندے وے، کیا کریندے وے، کیویں، یعنی کہ نا سو سو ڳالھ کریندا پیا ہئی۔ میں آکھے یار ڳالھ اے ول، تیکوں کوئی چنڳا ویڈیو دا ایہو ہے، توں آہدا ہیں، تیکوں کوئی ہے تاں تیݙے کول توں ݙس، چپ تاں کر، ڳالھ کرݨ ݙتی کرو۔ پا کریندا ہے ماما، ہے نا حسن؟ میکوں تاں ایݙا غصہ لڳے نا، ہوں ویلے تاں دماغ شاہ تھیا کھڑے۔ میں آکھیا یار جیویں ہے، توں ہݨ کیا آہدیں، توں کیا چاہندا کے ہیں؟ میں تاں ہوں ویلے تاں فون ہی بند تاں کیتے، میں آکھیا میں دماغ شارٹ کرنا تھیا ٻیا کی کے ہے۔ اڄ الحمدللہ موسم تاں لاٹ بݨا کھڑے۔ اللہ پاک ایویں ٹھڈی ٹھڈی ہوا گھولی کھڑے، اللہ پاک کوئی رحمت ݙے ݙیوے تاں یار زبردست تھی ویسی۔